መንግስቲ ኤርትራ ምዕቡል ምሁርን ኣብ ምዕባለ ሃገሩ ልዑል እጃም ዝህልዎን ወለዶን ንምምልማል ክሳብ ዝረሓቐ ከባቢታት ኣገልግሎት ትምህርቲ ኣዋዲዱ ኩሉ ዜጋ ብማዕረ ተጠቃሚ ክኸውን ሓያል ጻዕሪ ከካይድ ጸኒሕሎም ኣብ ዞባ ጋሽባርካ ኣብ ጽላት ትምህርቲ ተመዝጊቡ ዘሎ ገስጋስ ድማ ኣካል ናይዚ እዩ ንጸብጻብ ኣካል መብራህቱ ጴጥሮስ መንግስ ኣብ 25 ናይ ናጽነት ዓመታት ኣብ ዞባ ጋሽባርካ ዝተዋደደ ኣገልግሎት ትምህርቲ ብዝርግሐውን ቁጥሩን ዕድላትን ተጠቃምነትን ትምህርቲ ንኹሉ ኣካል ሕብረተሰብ ዘረጋግጽን ዱልዱል ሰረት ንመጻኢ ዘውሕስን ምዃኑ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ እቲ ዞባ ኣቶ መሐመድ ዓሊ ኢብራሂም ገሊጹ ኣብ ፈለማ እዋን ናጽነት ኣብቲ ዞባ ምስ ብዙሕ ሕፅረታትን ኣብ ውስናት ከተማታት ዝተደረታ 60 ኣብያተ ትምህርቲ ጥራይ ምንባረን ዝጠቐሰ ኣቶ መሐመድ ዓሊ ኣብ ሰዓበ ዓመታት ናጽነት ብዝተገብረ ገዚፍ ወፍሪ ግና 62 ትካላት ቅድመ ትምህርቲ 252 መባእታ 77 ማእከላይ 17 ድማ ካልኣይ ደረጃ ብድምር 408 ትካላት ትምህርቲ ተሃኒጸን ንጡፍ ኣገልግሎት ሂባ ከም ዘለዎ ሓቢሩ ናጻ ትምህርቲ ብደየድልወን ዝኾነ ዜጋ ንምብጻሕ ይብውሑድ ዝኾነ ዜጋ መሰረታዊ ትምህርቲ ክውዳእ ኣለዎ ያታ ፖሊስ ናይ መንግስቲ ምስቲ ፖሊስ ናይ መንግስቲ እውን እቲ ጠለብ ኣዝዩ ገፊሕ ነይሩ ናይ ዞባ ምክንያቱ እቲ ህዝቢ ኣብ ዞባ ዝነብር ኣብ ፋሕድ በለ ሰፊሕ ቦታታት ተዘርጊሑ ዝነብር እቲ ዕብየት ናይ ኣብያተ ትምህርቲ እውን ብኡ መጠን ከይዱ ማለት እዩ ስለዚ እቲ ዕብየት ገፊሕ እዩ ዓመታዊ ከዓ ነቲ ዝርጋሐ ንምምላእ እዩ ዝኽየድ ነይሩ ማለት እዩ ካብታ መዓልቲ ናጽነት ክሳብ ሎሚ በብዓመቱ እቲ ኣብያተ ትምህርቲ እናወሰኸ ኸይዱ ኣሎ ብደረጃ ይኹን ወላ ብዝርጋሐ ናይ ኣብያተ ትምህርቲ ወላ ብስብሓት ናይቲ መባእታ ኣቶ መሐመድ ዓሊ ስዒቡ ብመጠን ዕብየትን ዝርግሐን ትካላት ትምህርቲ ካብ 12,000 ዘይሓልፍ ዝነበረ ተሳታፍነት ተምሃሮ ኣብዚ እዋን እዚ ናብ ልዕሊ 120,000 ክዓቢ እንከሎ ካብ ስሩዕ ትምህርቲ ወጻኢ ብመደብ ምጥፋእ ማሃይምነት ድማ ኣስታት 260,000 ነበርቲ ተገልገልቲ ከም ዝኾነ ረዲዩ ከምታ ዝኾነ ዜጋ ስሩዕ ትምህርቲ መሰረታዊ ትምህርቲ ክውድእ ኣለዎ ትብል ነቶም ዓበይቲ ከዓ ብውሕዱስ ናይ መባእታ ደረጃ ክውድእ ኣለዎም እያ ትብል بقى مسرات بزناية مرتنا عبيتون بفلاي مدام مطفى مهيمنات بزح زراحي تسريحو بفلاي دحري لجميرو كاب 9 شمونتن دحر ازي بزح زراح تسريحو نابنات النقطات هجي 330 شمونتن نقطات بزيحنا الله انا مطفى مهيمنات كبابي 359 شيخ تساتفهم تي تساتفنا ناي تمهرون لعلي مالتي ابزن ري خلنا ابزن عمتات حجي لعلي 28 شيخ زخون غات مدبو دي ام تي سالساي عمت كسب سالساي عمت دي دخيد تناي سالساي عمت مدبو دي ام ابقالي قدايم توافيرا مالو مالتي سلازي ابتناي مطفى مهيونتون صبو خيد نير مسز تأساسر نتي سرعة مرت ديت امام زيغاتات ويابتي كلنا عدمد قرب زحلفهم نعم مركبون تفلالي مدبات تفتينو نابنات ازي واحدنا حزب دلو بوتاتات تمهربو بزحق تقبلنا بزيت خل بوتاتات ازي بمالت جريد ممهر وبتامرا ممهر اب نيشتي بيت تمرت غيركا بخلت سلسته ممهرانكم تكايد مغبر كلت سلسته درجاتات بحسبكم زمهرون مغبر بود سرحه حجي 16 بمالت جريد سرحه بيات تمرت اللوانا نتن بفلاين ناي معكلاين كلاين درجاتات زيت زرغحلن بسبخ ساغماو من نوابروز صلوان كبابيتات اب ግምት ብምእታው ኣብ ፎርቶሳዋ ጎኘን አቆርደትን ዝተደኮና ኣሕደርታ ኣብያተ ትምህርቲ ኣብ ምምላእ ሃጓፋት ልዑል እጃም የበርክታ ከም ዘለዋ እውን ገሊጹ ካብ ዝተፈላለዩ ርሑቕ ቦታታት መጽዮም ናይ ካልኣይ ደረጃ ትምህርቶም ዝቅጽልለን ናይ ማእከላይ ደረጃ እውን ክቅጽሉ ዘይክእሉ ካብ ዝተፈላለዩ ርሑቕ ቦታታት ድመጹ ብፍላይ ቅድሚ ሕጂ تواتيهم صنعنا يتمرتي عدل ديرخو بهرات أو زتكرا سلسة حضرت بيات تمرت الله زين هجين نظام نبلم صنعنا هي أقل قلتنا كلاي درجة دي بس حن كبابتا نابنا نوزوا مقولو كلاي درجة يبلان نوزوا دقة كلاي درجة يبلان أبزين دلو هجي منصورة ونحنت كلاي درجة يد الله تي صفحاتنا يتنوزوا تاريخ قبل على جاش تمساسالي كلت كلاي درجة اللوات سبحتنا يتنو الزبان تاريخنا يتعددات أزي سفعي
حجين زيتات كله حتى تخفيتن دلوا أبيات التمرت خموس سلا زي كله نعم مقلال تن أحضرت أبيات التمرت صرح الله بو مسرت كات يقلقلتون كل تشعن قلن تمهاري يقلقل الله مالت حلافي ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ጋሽባርካ አቶ መሐመድ ዓሊ ኢብራሂም አመወዳታ ጎን ጎንቲ መንግስቲ ናጻ አገልግሎት ትምህርቲ ኣብ ኩሉ ከባቢታት ንኽባጻሕ ዝገብሮ ዘሎ ገዚፍ ወፍሪ ነበርቲ ዞባ ጋሽባርካ ብወገኖም አበርክቶም ብምዕዛዝ ኣብ ምውሳኽን ምጽጋንን መምሃር ክፍልታት ኣብ ምርጋጽ ቀረብ ጸዓት ናይ ኮምፒውተር ትምህርቲ ከምኡን ኣብ ምድጋፍ መነባብሮ መምህራን ዓብ ተራ ከም ዝገበሩ አብርሂው ዳርናጋ ተለክታሮ ዳርናጋ وفر كرمتاو لمعات تمهارو ماين حمدن ام عقابن مقرابن زتጸገሙ ወገናት ام حጋዝ ንብረት አብያተ ትምህርቲ ام ጽጋንን ካለን ልዑል አስተዋጽኦ ዘለዎም ኪኖዝ ድማ አቶም ተመሃሮን ሓድሕዶም ንኽላለይን ተመክሮ ንኽለዋወጡን ባይታ ዝፈጠር እዩ ሸዊት ገብረ ብርሃን ዘዳለወቶ ጸብጻብ ይስዕብ ዳርናጋ ተለክታሮ ዳርናጋ حلف عسران كتن عمتات بمدب كرمتاو لمعات تمهارو اب ماي كعوتاتن غودوناتاتن كابسته تخلو فلسطات 74 ميتاويت اب ابيات تمرت كابسته تخلو دما 95 ميتاويت كم تصدقو ام منستر تمرت دايركتور وفر تمهارو لمعات اتوفتو ولا جيركس كليتو نيرينا ابزها بحبريتا اتوفتوي بس تمهارون بنسنتهم ناي سرح منفسن تتصوارنتن بمطراي ناي متحقاس ባህልን ከማዕብሉን ንኽሰርጾምን ኣብ 1994 ዝተበገሰ ሃገራ መደብ 22 ሚሊዮን ፈስታት ከም እተተኽለ ከምኡን 14000 ኪሎ ሜትር ቅናታዊ ዛላታትን 11000 ኪሎ ሜትር ካናላታትን ዝርከቦም ትሕቲ ቅርጽ ምዕቃብ ማይን ሓመድን ከም ዝተሰላሰለ አብሪሁ በጠቕላላ ድማ ኣብ 19 ዙርያታት 33 ሚታዊ ደቂ ኣንስትዮ ዝርከቦም 400,000 ተምሃሮን 20,000 ኣሌትን ከም ዝተሳተፉ ኣረዲኡ بزي كازي تمهارو أبيات تمرت سنكينات نفس تفلالي أبيات تمرت توافيروم لعلي 150 شح معطو صدقاتات مساختن كالن كتقنون كلو بركز بلا أبيات تمرتون هنت أو تقنا كم تجبرلن أطفتو حبيرو تساتفتو وفر تمهارون اللمعات بزي كانت فتات مقرابن تقنا ناوت تمرتن أم اتفاق مهمنات أم مخبار حقتات ترافيك قطرة هزي مخبال قبر تلفزيون مئكاب حاتين من قد بابور مزرقح مسمارات إلكتريسيتي مخعاد مسمارات ماي متصفاف سندات أبيات تحفظ منجستي ممعراق بعلنا تنتن كالن كم زنتفون أرديو أب أبيات تمرت حملة كلابات قيمو كأتسال نتفتات مقرابن معقابن خكاير منيسر تمرتي دفعالو كم زلو زحبر أطوفتوي تمهارو أبز مدايزة أدمع السرح نخعمو زتوابعون كم زلو أسميرو بباجت منجست السلاسلين تمهارو كالأي درجات راح ساتفون وفر تمهارو نلمعات أبز حلف عساتو تشعات زورياتات لعلي كل 297 مليون أفاز قمت قلبت كم زفاساسو مزاقبت منيسر تمرتي يملكتو دهرناغا تلكتارو دهرناغا ሚኒስትር ጥዕና ንኣስታት 25 ኣባላቱ ኣብ ምዝገባን ምቁፅጻር ብቕዓትን መድሃኒት ዘተኮረ ስልጠና ካብ 6 ክሳብ 13 ግንቦት ኣብ ኣስመራ ይህብ ኣሎ እቲ ኣብቲ ዓውዲ ምስ ዝነጥፉ ሰርነስ ዝተባህለ መሻርክቲ ብምትሕባር ዝወሃብ ዘሎ ስልጠና ኣብ ውሽጢ ሃገር ዝፈርዩን ካብ ወፃኢ ዝኣትውን መድሃኒታት ሰነዳቶም ትሕዝቶኦምን ዝሓልፍዎ መስርሕን መርሚርካ ብቕዓቶም ንምርግጋፅን ከከም ኣገዳስነቶም ምዝገባን ምክያድን ዝዓለመ ምዃኑ ተፈሊጦም ኣብ ሚኒስትር ጥዕና ዳይሬክተር ቁጥጥር መድሃኒትን ምግብን ኣቶ ኢያሱ ባህታ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ እቲ ስልጠና ውሕሱን ብቑዕን ቀረብ መድሃኒት ንምርግጋፅ ዝኽእል ቁፅሪ ክኢላዊ ዓቕሚ ሰብ ንምዕባይን ኣብ መንጎ ሞያውያን ናይቲ ዓውዲ ውህደት ንምፍጣርን ኣገዳሲ ከም ዝኾነ ኣረዲዮም ኣብ ስልጠና ካብ ጨንፈር ቁጥጥር መድሃኒትን ምግብን ትካል ምፍራይ መድሃኒት ኣዘል ኮርፖሬሽን መድሃኒት ፋርማኮር ከምኡውን ኮሌጅ ስነ ፍልጠት ጥዕና ኣስመራ ዝተዋፅኡ ሞያውያን ይሳተፉ ኣለዉ ነበርቲ ቅላመት ንዞባ ኣፍዓበት ሳላሰልጠነፉ ተጠቀምቲ መሰረታዊ ኣገልግሎታት ከም ዝኾኑ ብምኽንያት ብራዊ የቤሉ ናጽነት ነሪና ኣብ ዝሃበዎ ቃል ገሊጾም ድሕሪ ምጥርናፎም ኣብ 1994 ኣብ ዝተሃንጸት ናይ መባእታን ማእከላይን ደረጃ ቤት ትምህርቲ ዝተማሃሩ ደቆም ትምህርቶም ክሳብ ዝለዓል ደረጃ ብምቕጻል ደቂ ኣንስትዮ ዝርከቦም 156 ብዲግሪ ዲፕሎማን ሰርቲፊኬትን ተመሪቖም ኣብ ዝተፈላለያ ሚኒስትርታትን ትካላት መንግስትን ይሰርሑ ከም ዘለዉ ኣፍሪሆም ኣብ መስርዕ ዘሎም ዝርጋሕ መስመር ኤሌክትሪሲቲ ኣገልግሎት ምስ ጀመረ ዓዶም ዓብ ምዕባለ ከተርኢ ዘሎም እምንቶ ዝገለጹቶም ነበርቲ ፕሮጀክት ጽሩይ ዝስተማይን ኣገልግሎት ጥዕናን ከም ዝመላኣሎም ዘሎም እምነት ገሊጾም
أما حدار من محدار كواب كلامة أتو عمر محمد صالح بوجنو بسبب كينات فاحل زنبره هزيبة بقوانو تترنفو قوامي من نوابرك مرح سلز جمرة قطر نبرتي أستعصر تشكم زبطحة مسفع محبراوي أقلقلوتا دما زوط رزي كعب مخانو أرديهم أبتا ماكل من محدار كواب كوينا زلا كلامة بركز بلا الدكانات أبيات شهن قرصن فارماسيتات تحنت إخلن فورنون أقلقلوتي هبالوام بزي كازيابت كبابي 10 هكتار حملتن مقب انسان زفريو جراديني لمع كم زلو وكيل إيرينا حبيرون كلامت أب كندي مسمر أفعبت كرن زتركونت كوينا كاب أفعبت نشان خدوبا ومعرب 20 كيلومتر رحيغات تركب أبن نؤزبا من دفرا أب مكتتالين مقوص عارم بالع زتكور السلطنة نحرصت توحيبو أتي بموهاد من محدارنج أنفر مينستر حرشان نؤزبا من دفرا استدالو سلطنة نمتفا بالعات بحفشا أب كوميدر زرق بالع دما بفلا يزملكت مخانو تفريتهم أما حضارين نؤزبا من دفرا أتو أبراهام حاقوس ساد زسمعو قال حرستوت مريت كابز بلاشون مهرتي كابزت اف انبالع نمكل خال نزقسم وفلتت بقبو كسرحلن نابكالوت حرستوت كم محلالفون أزغاخيروم وانا دايركتر كفل حرشان مريتن زوبا دوب أتو هايل ميكيل إيوب دما كاب بالع نز أزخونه مهرتن حفصو عتيبهم كسرحت صويعوم